مشکور ہاں کہ انہیں دے توسط نال تہاݙی خوشی دے وچ سانجھا ڳانڈھا کرݨا پئے ڳئے۔ دوستو، اڄ دے ݙونجھے دور وچ اتنی سڄݨ کٹھے تھیوݨ یا انہیں کوں ولا کھلاوݨ ڈھیر سارا مہانگا شغل ہے۔ کہ تساں لوگ کامیاب ہو اور خوبصورت پروگرام کوں کامیاب کرݨ واسطے سارے سڄݨ کٹھے تھئے ٻیٹھو۔ اے ڄام برادری تے میرا دل آہدے میں فی البدیہہ شاعری دا نسخہ پیش کراں۔ تساں سارے معتبر دوستاں وچ میرا دل پیا آہدے جو تاڑی دا ہوݨا۔ نیک نامے دا شکریہ۔ نیک نامے دا شکریہ، با احترامیں دا شکریہ، جنہیں میکوں اپݨی خوشی وچ سݙے، انہیں ڄامیں دا شکریہ۔ دوستو، بے حد شکریہ۔ میں تہاݙی بارگاہ وچ بالکل ہی اݨ ٹچ ݙوہڑا، نواں ݙوہڑا سارے سڄݨ دی بارگاہ وچ۔ پر یادی پالے جھمبیا ہا، ایں سال پلالی تاڑی پیاں۔ تساں تاڑی مریسو، میری شاعری دا مقصد تاڑی نال سی۔ پر یادی پالے جھمبیا ہا، ایں سال پلالی تاڑی پیاں۔ جیڑھی ست منجھیں دا کھیر ݙیوے، جی بھیݙ کھیرالی تاڑی پیاں۔ متاں پکدی تمݨ تے واچھے لا ݙیویں، ݙیݨ ݙکھالی تاڑی پیاں۔ تیکوں عبرت پھاسی ݙیوݨی ہے، میں بر وچ ٹالی تاڑی پیاں۔ توں ہاویں خوشیاں اݨ کھٹ ہن۔ توں ہاویں خوشیاں اݨ، ڈاکٹر صاحب، توں ہاویں خوشیاں اݨ کھٹ ہن۔ ہݨ درد جدائی دا کھندا پئے۔ ݙکھ مار پلتھری ٻہہ تھیا ہے، ہک ویندا پئے، ٻیا آندا پئے۔ نہ قاصد آ کے دل جھلوائی، نہ کندھ تے کاں کوئی لندا پئے۔ جئیں ݙینہہ دا عبرت چھوڑ ڳئیں، اوں ݙینہہ دا چیتا بھندا پئے۔ میں اپݨے استاد محترم جناب یاسین صابر دا قطعہ تہاݙے ذوق کوں ݙیہدے ہوئے، با کمال ہوندن جو لوگ دھاں گزاریں کوں معاف کر ݙیندن۔ با کمال ہوندن جو لوگ دھاں گزاریں کوں معاف کر ݙیندن۔ فقیر اکثر با حوصلہ ہوندن جو تاجداریں کوں معاف کر ݙیندن۔ کوئی خطا ہے تاں بخش ݙے آئے جان صابر دی، میں سݨیے جو یار یاریں کوں معاف کر ݙیندن۔ بے حد شکریہ دوستو۔ ٻیا بند سماعت فرمیسو کہ تیݙے ہجر اچ رووݨ والا اڄ تیݙے دیس توں جھوکاں پٹ ڳئے۔ تیݙے ہجر اچ رووݨ والا اڄ تیݙے دیس توں جھوکاں پٹ ڳئے۔ تیݙی تھوڑی لاپرواہی وچ لاغرضا دشمن کھٹ ڳئے۔ جیڑھی محشر تئیں نہ بھل سڳساں، کر عبرت وکھری بٹ ڳئے۔ میݙی قبر تے بدلے فاتحے دے بے دردا مرچاں سٹ ڳئے۔ جݙاں قبر تے مرچاں آن سٹیاں سی تاں مردہ الاݨے تاں کیا آکھے؟ میݙی قبر تے مرچاں سٹ تاں ڳئیں، گھیو وسا لوݨ ݙیوا بھیڄیں۔ ہک بھیڄیں ڳٹوں اٹے دا، ٻیا نال پروں ݙیوا بھیڄیں۔ ہامی ہیلک جیندیں مٹھے دا، کجھ نال سلوݨ ݙیوا بھیڄیں۔ میݙا عبرت ٹکڑا پکسی پیا، کوئی رن پنج تھوݨ ݙیوا بھیڄیں۔ اے مردے دی خواہش ہے۔ گھر ہکو ممبر ݙو تھی ڳیوں، کل پولنگ ہے ایمان اچ۔ ممبر حضرت۔ گھر ہکو ممبر ݙو تھی ڳیوں، کل پولنگ ہے ایمان اچ ہیں۔ جت ہار تاں ہوندی رہندی ہے، پر کھلیں دے طوفان اچ ہیں۔ میݙو میک اپ کٹ اوں توں مولی آئی، اساں ݙوہیں ٻہوں ارمان اچ ہیں۔ ݙیکھاں عبرت کون جتیندا ہے، میݙی ذال تے میں میدان اچ۔ دوستو، میݙے سامݨے ہک لطیفہ آ ڳئے کہ تریمت آکھے، بھلا تھیوی، نشئی اپݨے ذال کوں آہدا پئے، بھلا تھیوی، تیݙے ماء پیو ݙاڈھے سکھے لوک ہن۔ تریمت آکھے، الحمدللہ، اللہ نے ساکوں ہر شے ݙتی ہے، سکھے لوک ہن۔ توں تاں نشئی ہئیں، تے ساݙے ابا اماں کیویں سکھے لوک ہن، تئیں کیا ݙٹھے؟ اوں آکھے، میں جتی ڄاڑے تیݙے ماء پیو دے گھر رہ ڳیاں، میں اتھاں ویندا ہمی نا، وݙا پیشاب ٻہݨ واسطے، جوں ہی لیٹرین دا ڈھکݨ کھلیندا ہمی، بتی ٻلی ویندی ہئی۔ ہئی نکڑی، ہئی ݙاڈھی ٹھڈھی۔ اوں آکھیا، میں پیو دے پیکے مرنی، فریج ٹھنڈا رہ ڳیا ہوندا۔ تہاݙے تاڑیں دے مطابق میں چلݨے، تاڑیاں چلدے۔